تازه‌ترین تحولات تاجیکستان و جهان را از استودیوی مرکزی رادیو آزادی پیشنهاد شما میکنیم. شعله گلخواجه هستم. روز بخیر. نخست سرخط موضوع امروز 28 ایون. ادعای تجاوز به ناموس دختر 7 ساله در حصار دو مدیر مکتب را از وظیفه برکنار کرد. در این عمل دو پسر نابالغ متهم میشوند. بعد پیشنهاد آمریکا در مورد خودداری از خریداری نفت ایران، عربستان سعودی گفت بازار را سرشار از نفت میکند. و فوتبال تنها برای مردان نیست. جام جهانی فوتبال زنان توجیک را هم به مخلصی اشدی تبدیل داده است. بیا که میبینیم استادیون زنها چطگه میگم آخه منم میشته که رفته منم باید بردناتون در کار گفته. در پی ادعای تجاوز شدن یک دختر 7 ساله در ناحیه حصار، دو مدیر مکتب از مقام‌هایشان برکنار شدند. خبری تجاوز خواننده صنف یکم مکتب رقم 114 اول همین ماه رسانه‌ای شد. خانواده این دختر میگویند در این عمل دو پسر بچه نابالغ همسایه که در مکتب 26 تحصیل میکنند دست دارند. مقامات امور داخلی ناحیه حصار حادثه را تحقیق میکنند. قانون‌های تاجیکستان برای تجاوز به ناموس و مجازات سنگین را پیش بینی مینماید. تنها سال 2017 در تاجیکستان 68 جنایت اخلاقی ثبت شده است که بیشتر موارد آن مربوط به زورآوری جنسی نسبت به کودکان بوده است. به همین زودی ها اکثر تجهیزات تولید نیروی برق در نیروگاه نورک عوض کرده می شود. فعلا این نیروگاه با 77% تواناییش فعالیت می کند و بیشتری ساکنان تاجیکستان طریق آن با برق تامین می گردند. برای بازسازی این انشاءات مهم گیدروانرژتیکی نهادهای بین المللی مالی میلیون ها دلار مبلغ جدا کردند. شادمانی یتیم گزارش می دهد. بیشتری از تجهیزات تولیدی در نیروگاه نورک کهنه شدند که به قول مقامات تاجیک به مسئله امنیت انرژتیکی تاجیکستان مربوط است. این نیروگاه 46 سال باز فعال است و این تجهیزات ارزش استحصالی برق را به مراتب افزوده است. قرار است سال جاری بازسازی کلی نیروگاه نورک با کمک‌های به بازگشت سازمان‌های بین‌المللی مالی آغاز شود. حاضرش به حاضر تندر گذشت اندرس گیدرو کمپانیا برید. هزینه بازسازی نیروگاه 650 میلیون دلار آمریکایی بوده از جانب بانک آسیایی رشد، بانک جهانی، بانک اسلامی رشد و آلمان در شکل گرانت جدا شده است. تعمیر نیروگاه را شرکت اندرس گیدروی استریایی بر عهده گرفته است. در نظر است با این مبلغ اکثر تجهیزات اساسی نیروگاه نورک عوض کرده می شود. بله، برای عوض نمودن خود 9 تا گیدروگنراتور و تمام تجهیزات‌های اساسی و یوررسان. با گفته مسئولان نیروگاه از اول سال آینده واردات تجهیزات نو برای تولید نیروی برق در این نیروگاه شروع می شود. دوام تعمیر نیروگاه که تا سال 2020 ادامه می‌یابد، تولید و انتقال برق در این نیروگاه قطع نمی‌گردد. با گفته مسئولان این نیروگاه طبق خلاصه متخصصان بعد از انجام بازسازی کل نیروگاه نورک ظرفیت تولید نیروی برق در آن تا 10% افزایش می‌یابد. اولین اگریگات یا چرخه نیروگاه نورک سال 1972 فعال شده همه ساله تا 12 میلیارد کیلووات ساعت نیروی برق تولید می‌کند. در طول سالهای فعالیت نیروگاه نورک در اینجا حدود 438 میلیارد کیلووات ساعت نیروی برق تولید شده است. نیروگاه نورک بزرگترین نیروگاه در تاجیکستان بوده. حالا حدود 70% اهالی و کارخانه‌های عظیم تاجیکستان از نیروی تولید کرده این نیروگاه استفاده می‌کنند. مقامات امید دارند با تجدید کلی این نیروگاه عمر آن به 10 ساله‌ها تمدید کرده می‌شود. شادمان یتیم، اسکندر فیروز، آزادی، شهر نورک. رو می‌آوریم به موضوعهای دیگر. 4 شهروند تاجیکستان را که در بدخشان افغانستان پناه برده بودند به دست مقامات تاجیک سپردند. بازداشت شده‌ها پس از آشوب ناکام عبدالحلیم نظرزاده معاون سابق وزارت دفاع در 3 سال پیش تاجیکستان را ترک کردند. این 4 نفر زاده موضعی از غلام ناحیه ونج ولایت مختار کوهستانی بدخشان تاجیکستان هستند. بازداشت و استرداد شهروندان تاجیکستان از افغانستان در حالی است که اول ماه می امسال رئیس کمیته دولتی امنیت ملی به کابل رفته با همتایانش در زمینه مبارزه مشترک با تروریسم گفتگو کردند.
شما برنامه خبری رادیو آزادیро тамошо доред. дар шабакаҳои иҷтимоӣ наворҳое зуҳур намуданд ки шаҳодати идомаи эътироз дар Эрон аст. тазоҳуроти мардум рӯзи 24 июн шурӯъ шуда, рӯзи 27 июн ҳам идома дошт. рӯзи чоршанбе ҳам барои аввалин бор пешвои рӯҳонии ҷумҳурии исломӣ оятулло Алӣ Хоманаӣ дар бораи эътирозҳо изҳороте пахш намуда таъкид кард ки ниҳодҳои интизомӣ бояд назму суботи кишварро ҳифз намоянд. Амрдин Олимов дар ҳамин бора мегӯяд. дар наворе ки рӯзи чоршанбе нашр шуда, ҳаводиси 26 июнро дар бар мегирад, бархурди пулис бо эътирозгарон сабт шудааст. дар наворе ки аз бозори бузурги Теҳрон фиристода шудааст ва 27 июн ба шабакаҳо роҳ ёфт, рӯзи сеюми коршикании тоҷирон нишон дода мешавад. дар назди бинои парлумони Эрон ки ҳафтаи равон ҳазорҳо эътирозгарон дар назди он ҷамъ шуда буданд, нерӯҳои амниятӣ мустаҳқар шудаанд. аслан эътирози Эрон бинобар беқурбшавии пул ва афзоиши мушкилиҳои иқтисодӣ сар задааст. дар ҷануби Теҳрон эътирозгарон хостанд ки пулис ба сафи онҳо бипайвандад. эътирозҳо дар дигар гӯшаву канори Эрон ҳам ҷой доштааст. тоҷирони шаҳри Шероз ба нишони ҳамдилӣ бо теҳрониён ҷамъомади эътирозӣ ташкил карданд. дар шимоли Эрон дар шаҳри Табрез донишҷӯён дар ҷамъомад таъкид карданд ки бо эътирозгарони ҳабсшудаи теҳронӣ ҳамбастагӣ доранд. мақомоти Эрон мегӯянд, қисман сабаби мушкилоти Эрон таҳрими Амрико аст ки дар пайи берун шудани Вашингтон аз созиши ҳастаӣ бо Теҳрон барқарор шудааст. дар ҳамин ҳол Арабистони Саудӣ нақша дорад ки моҳи оянда истихроҷи нафти хомро ба миқдори рекордӣ расонад. шорҳон ишора мекунанд ки тасмими Саудӣ бо пешниҳоди президенти Амрико дар мавриди худдорӣ аз харидани нафти хоми Эрон ҳамзамон омадааст. Искандари Хоҷамирзода бо тафсилоти бештар. арабистони Саудӣ тасмим дорад сар аз моҳи июл рӯзмарра миқдори рекордӣ 11 миллион баррел ё худ бушка нафти хомро ба бозор барорад. ба эҳтимоли зиёд замони қабули ин нақша тасодуфӣ нест. хабаргузории Reuters аз қавли манбаъҳои қобили эътимод хабар медиҳад ки президенти Иёлоти Муттаҳидаи Амрико Дональд Трамп аз кишварҳои олам даъват кардааст сар аз моҳи ноябр воридоти нафти хом аз Эронро қатъ намоянд. Эрон ки бо содироти 2.5 миллион баррел нафт дар рӯзе севумин бузургтарин содиркунандаи созмони кишварҳои содиркунандаи нафт ОПЕК мебошад, исрор меварзад ки даъвати Трамп асосе надорад. ба гуфти эрониҳо, кишварҳои воридкунанда имкон нахоҳанд дошт ки дар ин муддати кӯтоҳ сарчашмаи нави воридот пайдо кунанд. вале сарфи назар аз изҳороти мақомдорони эронӣ, ҷумҳурии исломӣ фишори байналмилалиро эҳсос мекунад. баъди беруншавии Иёлоти Муттаҳида аз созиши ҳастаӣ бо Эрон, пули миллии ҷумҳурии исломӣ қурбашро гум карда, боиси эътирозҳо дар Эрон шуд. то ҳанӯз мавқеъгирии кишварҳо дар робита бо қатъи хариди нафти эронӣ маълум нест. шорҳи хабаргузории Reuters ду омилро пеш меорад. аввалан, Чину иттиҳоди Аврупо аз созиши ҳастаӣ бо Эрон берун нашудаанд ва сониян, Чину иттиҳоди Аврупо дар ҳолати муноқишаи иқтисодӣ бо Иёлоти Муттаҳидаи Амрико қарор доранд. дар ҳар сурат, хабаргузории Reuters бо такя ба иттилоъ аз манбаъҳои барояш бо эътимод навиштааст, новобаста ба мавқеи иттиҳоди Аврупо, баъзе муассисаҳои коркарди маводи сӯхт ба тадриҷ аз харидани нафти хоми Эрон даст мекашанд. барномаро идома медиҳем. беш аз нисфи донишҷӯёни тоҷик ки дар мактабҳои олии хориҷа таҳсил мекунанд, нияти баргаштан ба ватанро надоштаанд. онҳо гуфтанд мехоҳанд дар ҳамон кишварҳо ҷойи кор пайдо карда ва муқимӣ шаванд. ин хулоса як назарпурсии тоза аст ки миёни донишомӯзони кишварҳои хориҷа анҷом шудааст. бо натиҷаҳои ин назарпурсӣ ва хулосаи муаллифон ҳамкорам Абдулло Ашуров ошно шуд ва ҳоло ӯ бо мо дар студия аст. Абдулло, мешавад мушаххастар бигӯй ки чанд дарсади донишҷӯёни тоҷик мехоҳанд дар кишвари таҳсилашон боқӣ бимонанд?
سلام شهلا. با سرپرستی بنیاد ساروس در تاجیکستان یک پژوهش در رابطه با مهاجرت توسط تحصیل انجام شده است. مؤلفان در دایره این پژوهش میان دانشجویان تاجیک یک نظرپرسی دایر کردند که در آن بیش از 65% آنها در خارج گفتن نیت دارند در کشور تحصیلشان باقی بمانند. 3/1 دانشجویان پرسیده شده و یا تنها 28% آنها گفتند که نیت دارند به تاجیکستان برگردند. شهلا یک نکته تازه‌ای که مؤلفان در پایان این پژوهش ذکر کردند این است که جوانان تاجیک نه تنها برای گرفتن دانش و مدرک دانشگاهی به خارج می‌روند بلکه آن را یک راه قانونی مهاجرت به کشور دیگر حساب می‌کنند. از این رو اکثر دانشجویان هنوز هنگام تحصیل در کشورهای خارجه در آنجا جای کار پیدا کرده و در اندیشه گرفتن شهروندی و مقیم شدن در این کشور می‌شدند. ولی به هر حال چرا دانشجویان به تاجیکستان برنمیگردند؟ سبب‌ها زیادند، چون یکی از آنها امکانیت محدود برای دریافت جای کار در تاجیکستان است که آنها هنگام پیدا کردن جای کار با پدیده‌های چون خشتباربازی در انتخاب کادرها در اداره‌ها دچار می‌شدند و این بیشتر دانشجویان را دل سرد می‌کرد است و آنها باقی ماندن در کشور تحصیلشان را به خود اولاتر می‌دانند. من وقتی که یعنی ماجستر رو حمایت کردم به تاجیکستان برگشتم و با چند سفرهای خدمتی که از اونجا وزیرها آمده بودند گفتند که حتما به تاجیکستان باید برگردید. زیاد انتظار شدم جواب آنها رو امروز پگا خیلی تقدیر نشد. بعد از اینجا به من مکتوب اومد که ما میخوایم تحصیل شما رو در بخش اسپیرانتورا یعنی با حمایت نامزدی دوام دید از همون دانشگاهی که من ختم کردم. ولی عبدالله ببین مگر تحصیل این جوانان از حساب بودجه دولت صورت نمیگیرد و آنها موظف نیستند که بعد اتمام تحصیل به وطن برگردند و آنجا کار کنند؟ بله شهلا، واقعا یک قسمی از دانشجویان تاجیک با بورسیه‌های پرزیدنتی درخشندگان در خارج کشور تحصیل میکنند و آنها موظفند به کشور برگشته حداقل 5 سال در اداره‌های دولتی کار کنند. اما در میان انبوه دانشجویان تاجیک در خارج آنها خیلی کم هستند. حالا بسیاری از جوانان تاجیک از حساب پسندازهای والدان و یا بورسیه‌های دولت‌های دیگر در خارج تحصیل می‌کنند. بزرگترین جامعه دانشجویان تاجیک در روسیه هستند که شمار آنها به بیش از 30,000 نفر می‌رسد. اکثر آنها با بورسیه‌های روسیه تحصیل می‌کنند و نیتی باقی ماندن در این کشور را دارند چون آنها از حساب بودجه تاجیکستان تحصیل نکردند. تشکر عبدالله برای صحبت و روز خوش. در این شب روزی برگزاری جام جهانی فوتبال 2018 که الکی چند تیم‌های ملی آن را ترک کردند، زنان تاجیک هم از پیگیری و هواداری و حتی پیشگویی برد باغ در مسابقات دور نیستند. زرانگیز نوروزها از نزدیک مخلصی آنها را مشاهده کرد. با آغاز بازی‌های جام جهان خواب از چشم خالای میسره هم پریده است. او برابر مردان خانواده تا نیمه شب فوتبال را انتظار می شود. به دسته‌های ارژانتین، آلمان و ایران مخلصی می کند. بازی اخیر ایران او را چندان قانع نکرد. که هجوم و کردن ایران فقط و محافظت در گذشته برای هجوم دنی فقط محافظتی و در گذشتن خیلی که هجوم کنن نه میتونستن هجوم کنن گل شدن. او تمام ویژگی‌های فوتبال را می‌داند و مثل هر مخلص دیگر قابلیت خوب تحلیل و بررسی بازی دسته‌ها را دارد. تلاشی پیشگویی برد و باخت تیم‌های دوست داشته‌اش را هم می‌کند و می‌تواند در این باره ساعت‌ها بحث نماید. قشلاق تا شهر سورا میریم یکی درباره صحبت ها خوره بسیارتگی بچه‌ها هستن قدیم صحبت کردن بعد می‌خندن که خوش موینگد درباره دیگر چینیو فوتبال کتی مثلا چند شتگی میگوید چند این شوکی بازی داره میگوید گفته وای میکردن دور مرکز دیو زربه زامتر موضوع صحبت اصلی این بیبی با نبیرش هم که مخلص اشدی فوتبال است این روزها بازی جام جهان است. همین بیبی من یخ بچه‌ها خیلی خوب میدونن همین جلوی من یخیلش بازی نمیفهمن نمیدونن. گلبرگ هم در خانواده هست که اکثریت از فوتبال هواداری میکنند. 15 دقیقه که در اختیار داشتیم به پایان میرسد، اما شما دوستان عزیز میتوانید خبرگزاری‌های مهم تاجیکستان و جهان را از سامانه ما رادیوی آزادی از www.azadi.org و آزادی ویدیو کانال مخصوصی ما که در یوتیوب فعال است بخونید و تماشا کنید. همچنین ما در شبکه‌های اجتماعی صفحه داریم که اونجا نیز بروید و بخونید. من فردا با خبرهای نو به همین استودیو برمیگردم و امیدوارم که تا آن دم خدا همه شما را در پناهش نگاه می‌دارد.